گرمي آهي استاد. السلام عليڪم. وعليڪم سلام. ٺيڪ ٺاڪ جو حال ماني تيار آ؟ ها ماني ته تيار آ، هيڏي وزن ڪرا پئي. ابا توريس. چڙ با. سڌو ڪر سڌو ڪر. ادا ادا 85.5 ڪلو آ ڀاء جو. ابا لکيس لکيس. وڏو وزني مڙس آ. لکيس. نالو ڇا آهي سائين توهان جو؟ نديم سائين. ابا نديم لکيس ڀرسان. هلو سائين. ماني تيار آ سائين هلو هلو. السلام عليڪم. وعليڪم سلام. سائين ماني تيار آ؟ ها با تيار آ. ڪاڏي استاد پهرين وزن ڪرائي با. اهو وزن جو رکيو اٿو سسٽم؟ ها با نئون رواج ڪڍيو آ اسان. ماڻهو کائڻا ٿي پيا آهن گهڻا. 7 8 ڪلو 500 گرام لو هيٺ با. نالو ٻڌاء. انتظار علي سائين. انتظار علي. انتظار علي 7.5. هل با انتظار جون گهڻيون ختم آهن طعام تيار آ. هلو. ادا گا ته بت بوتل پي يار گرمي ڏاڍي آ. هڪ ته بابا توکي جيڪو کائڻ پيئڻ جي لڳي آ ڪو مهمانن سان منهن ڏيڻ ڏي ڪهڙو ماڻهو ويهاريو اٿئي اسان کي. بوتل پيار شڪل جي بوتل جي. وعليڪم السلام. ڀائو ماني تيار آ؟ ماني تيار آ پر هي وزن ڪراء. وري وزن ئي ابا هي چنگ ابا نئون رواج ڪڍيو آ ڇو ڀلا اسان اچون تان ائين ڪڍو. اهو ڪهڙو نئون رواج آ ڀائو؟ ابا 63 ڪلو آ سڻا. لکيس نالو ڇا آهي سائين؟ غلام ياسين. غلام ياسين ابا ٻڌ. غلام ياسين 63 ڪلو. اهو ياد ڪجانء چونپلن سوڌو چڙيا ٿي سڀئي. هل با هل آ. تيار آ ماني بوتل جو پيئڻ. السلام عليڪم. وعليڪم السلام. اڙي آ بسم الله ادا. مبارڪ هجي ادا شادي جي. خير مبارڪ. ماشاءالله نيٺ ڪئي شادي ها نه. سائين ڪرڻي هئي نه شادي ڇا ڪيون. ماني به اندر آ نه سائين. ماني اندر آ طعام تيار آ اهو. ماشاءالله ڇو ڇا آهي. هيڏي وزن ڪراء. وزن ڇو ڪرايان. بابا هي نئون اسان سسٽم ڪڍيو آ ماڻهو کائڻا خچر ٿي پيا آهن. اڇا. چڙو سائين چڙو. شاديون ٽٽن ٿيون اسان جون. ماشاءالله 82 ڪلو 200 گرام سائين. نالو ٻڌايو سائين. نالو سائين پوپٽ خان. پوپٽ. ها پوپٽ لکي ڇڏ. ڇا آهي نه پوپٽ. ها. 82 ڪلو 200 گرام. اسان ڪيون آهن ٻه ٽي شاديون ٽٽي پيائون. اڇا هاڻي معنيٰ هيڏي تور جو حساب آ. ماڻهو با ڳڦين ٿا بس اصل تان ته زاري. چلو اسان ٻرو ڏئي چون. هلو ڀلي ڏيو جيتري ديک. پئسا معنيٰ ڪونه وٺندا آهيو ڇڙو وزن ڪيو ٿيو. اهو ته موٽندي پوء خبر پوندي نه. هلو هلو. اوهان مهمانن جي شفٽ ٿيڻ آهي ڀلا ڇا آهي جلدي ڪر بوتل پيئندي. ها يار. پياريائين ٿو شام. ها نڪري ٿو. واهه جو ماني سائين پچائي آ شادي ڀلي ڪئي اٿس. شفٽ ٻي يا ٽي آ؟ لکا 500 لکا ياسين هڪڙو. ها با گهڻا؟ 500 با. 500 با اسان 500 نه ڏٺا آهن. تون هيڏي تر تر. وڏي تر به اهو ڪهڙو نئون رواج آ. آواز ڏسيس. اڌ ڪلو وزن پهرين کان مٿي اٿس ڀاء. اڌ ڪلو معنيٰ ٻارو ڏيئي آيو اڌ ڪلو کي. ابا 1000 رپيو ڏي عزت سان. 1000. ها هلو مهرباني سائين قرب. هيڏي هيڏي ڪاڏي مرو ٿا دماغ ڦري ويو اٿو. گهڻو کاڌو اٿئي نه ڪڏهن اڌ ڪلو کاڌو ئي نه هوندئي. فيضو ڏي خبر ڇا سمجهين ٿو شادي چڙهندي؟ انشاء الله چڙهندي هي جيڪو سسٽم رکيو اٿئي نه هاڻي شادي تنهنجي چڙهي ويندي. اسان استاد آهيون وڏي دماغ سان هي سسٽم شروع ڪيو آهي. سائين لکو آ 500 رپيو. اڙي 500 ڪو تنهنجي بادشاهي آهي اڙي تر عزت سان. سائين اگهاري ته تري آ سي. وري ترڻو آهي نه اڳوڻي تري وئين. ادا نالو ڇا ٿي؟ انتظار علي. انتظار با ياد. ڪلو مٿي اٿس استاد. ڪلو؟ پهرين کان ها. 2000 وٺيس. سائين 2000. ڪلو کي ٻرو ڏنو ٿي 2000 رپيا وڏا نه. ڪلو ماني کائي آيو آهيان سانڊرا. اڙي هي ڇا هڪ ڪلي جا 2000. مهرباني توهان جي سائين قرب. پاڻي جو سسٽم ئي مان هو ڪيو مان ملن وارو بند. ڀلو ڪيو ٿي استاد. بچت جو سوچون نه ها نه. هاڻي شادي ٽٽي آ اسان جي. ٻڌائي وا. پکا وکا ئي مان پاڻ نه رکرايم. چڱو ڪئي ابا نه ته هي ماني کائي کائي ڍرو ئي نه ٿئي ها. ها نه اسان سهڻا. وعليڪم السلام سائين. 1000 رپيا لکا وڃن. 1000 اسان ڏٺا آهن، هي 1000 روب سان چئين ٿو. هيڏي تون تر ماني ڪيئن هئي؟ اڳاڙي اڳاڙي نه ماني زبردست. ائين؟ اڇا. اڳاڙي ته تري آ. اڳوڻي ٻي شيء هئي، هاڻي وري وڏي ڪونر ڀري آيو آهيان نه با. نديم. ادا 2 ڪلو ۾ وڌي ويو، 87.5 ڪلو ٿي ويو اٿس هاڻي. 8750؟ ها. اها 4000 ڏي. 4000؟ توبه توبه، ايڏا کائڻا به آهيو، 2 ڪلو کاڌو ٿي، اهڙو ڇا کاڌي هوڏي؟ ڏيڻا گهڻا آهن؟ 4000. نديم 4000. هني وري 2 ڪلو کاڌي 4 وٽن. پوء مان ته با ماني کي وڏو ٻرو ڏنو آ. پوء هي سجاد ته مان کي سڀ بيستو ڪندو، پئسا ئي ناهن، معنيٰ 5 ڪلن جا 10,000. پوء پٽ رلي ويو، ٻيو ڇا با، هي سجاد ته پوء ڪونه ڇڏيندوئي. ڇا ڪجي يار، واهه جو ڦاٿو آ، هاڻي ڪيئن ڪيان؟ اها خبر هوندي ته مان ماني هلڪي کايان، مان به وڏو ٻرو ڏئي ويم ماني کي. ڇا ڪجي ڇا ڪجي. ها. مان هي سسٽم رکيو آهي نه، ماڻهو ايڏا لاچار ماڻهو اتيون ايندئي، چارئي ماڻهو ڳڦيندئي. هاڻي هلڪائي ٿي وئي، هي گند ته ڇٽي اچان ٻاهر. لکرائيندي گهڻا 500. هاڻي ڀلي سڄي ديڳ کائين. مان ئي چوان ته مبارڪي وڌي ڇو آهي ايتري؟ اسان جون استاديون آهن انهي سان. چن با پنهنجو ٿي پرايو کڻي آئين. اندرو کيوان ڇو 200 لکيس. ڇو 200؟ ڇو؟ تون وري تور عزت. ها ڇو نه ترنداسين؟ تور تور. تورڻ ۾ ڇا آهي ڄڻ. تور. پهاڙ تي چڙهڻو آهي. خبر پنهنجي. ڇا نالو هئي؟ اهو با پوپٽ. پوپٽ. هن جو اڌ ڪلو وزن اڃا گهٽ بيٺو آهي. ها؟ گهٽ آ. چڱ طرح ڏس، تارا ڦاڙي ڏس ڙي. ها سائين گهٽ اٿس. ها؟ ها گهٽ اٿس. اهو ڪيئن؟ اهو ڪيئن سائين؟ ٿي ويو نه سائين. ماني نه کاڌئي ڇا؟ ماني کايان يا نه کايان، معنيٰ اڌ ڪلو گهٽجي ويو ته معنيٰ هاڻي 1000 مان کي ڏيو. 1000 مان کي ڏيو، توهان منهنجو وزن اهو گهٽيو ڇو آ؟ نه ماني جائي نه وڻي. ماني بابا مان کايان يا نه کايان، وڻي يا نه وڻي، توهان جيڪو سسٽم رکيو آ نه، ڪلي جي پويون 1000 2000 وٺندا آهيو نه، مانجو اڌ ڪلو گهٽ آ، 1000 ڏيو. جھل هن گيدي ۾ ڪجهه پهرين وجهه. ڀلا ڏسو توهان ڇو تلاشي وٺو. نه وري ٿورو ٿورو. گيدي ۾ ڄڻا ڪو. وري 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 ٿورو. ها ٿورو ڇو نه ڀلا. ٻولي ها. ڪانٽا ئي توهان جا اهي شيون توهان جون. اڌ ڪلو گهٽ بيٺو اٿس. گهٽ ڇو؟ اڙي. اڌ ڪلو جو گهٽ 1000 رپيو ڏي. ماڻهو آ ڪي با. ڇو ڏي ڪي با تان. توهان جيڪو ماڻهن کي جيڪو ڪانٽن تي توري توهان پئسا وٺو ٿا نه. اهو ته اسان رواج نه ڪجو ته جو گهٽ ٿئي اسان گهٽ ٿئي ته معنيٰ قسمت جي ڳالهه آ، نصيب جي ڳالهه آ، اسان جو گهٽجي ويو آ نه. ها هي ڦڏائي ماڻهو. ڦڏائي جي ڪهڙي ڳالهه، 1000 رپيو ڪڍ تون، 1000 رپيو ڪڍ، ٻي ڳالهه ڪر ڇڏ. اهڙو ڪو جادو ڪوئي. جادو جي ڪهڙي ڳالهه آ، ڇو؟ ها؟ ها ڇا؟ جن ته نه ٿي. جن ڇا جان، توهان مان کي 1000 رپيو ڏي، 1000 رپيو ڏي پٽ. ماني کاڌي اٿئي، اڌ ڪلو وزن ئي گهٽ آهي. ها گهٽجي ويو آهي ته پوء قسمت جو ڳالهه آهي، توهان 1000 ڪڍو، توهان ڀلي اهڙا چار ڪڍ. کلائيندو هڻيس منهن ۾ 1000. ها ڏي هيڏي منهن ۾ ڇو ڏي؟ پنهنجي ڳالهه آهي. وزن گهٽيو آهي نه، ڇو گهٽيو آهي؟ ايف I R نه ڪرايو، منهنجو اڌ ڪلو وزن ڇو گهٽيو آهي؟ مهمان آيا آهن، معزز مهمان ويٺا آهن. ادا هي مڙئي يار آ ٿورو. رکو، ٻه ٽي ٻيا ئي ڪانٽا رکو. نه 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 رکو. ڪيئن ڪيان؟ رکو توڻي کائيندا پيندا به پيائون تائين وزن گهٽجي ويو. ڪانٽي تي ڪانٽو به هن سان مليل الائي ٽن پيتا جا بوتلون گهٽجي ويو ته نصيب جي ڳالهه آ نه با. ڪيئن ٿي رکو ويو؟ رکو ٻه ٽي ٻيا رکو. وڏي ڳالهه آ. ڪيئن ٿي ويو يار؟ شادي ويو آ اسان سان. اڙي ڇوڙا پوپٽ جي ماني کاڌي.